ٹہلیں کدہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑداراں، اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں و مئے مروچیگیں تکنیکی کمکار دیم پہ دیم نندوکیں شیشگ ءَ ہما دیمیں مئے انجینئرنگ ہمراہ خالد سہیل بلوچ ایں، گوں مئے نگران انجینئر نصرت اللہ بلوچ انت و سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ شاید بہ گوشداروکاں، مروچی شوال المکرم ءِ 29 تاریخ 1445 ہجری انت و مروچی مئی ءِ ماہ ءِ 8 تاریخ 2024 سال انت و روچ مروچی چارشنبے ئیگ انت۔ ما جہد کنیں کہ گوں شما گپ و تران بہ بیتیں، بلے مروچی ہم ما کمکے دزگٹیانی سبب ءَ، دفتری دزگٹیانی سبب ءَ دیراں اتکوں، بلے مئے گوں شمئے انٹریکشن، مئے گوں شمئے نزیکی، مئے گوں شمئے سیادی نہ پروشیتیں۔ و انشاءاللہ کہ ما شما جڑن ءَ و دو روچے غیر حاضری، بلکنا یکے یا روچے ءَ بجلی نہ بوتا و دومی روچ ءَ قومی شنگکاری ءِ تک ءَ پروگرام شنگ و تالان بوتگ ات، گڑا پمیشکا ما پروگرام نہ کت و پروگرام نہ بوت۔ امید انت کہ شما ہم دلاں نہ کنے، شما ہم مئے گوما جڑے۔ پہ جڑگ ءِ واسطہ شما دو تہراں گوما جڑے، دو طریقہ ہاں شما گوما جڑت کت کنے۔ یکے ما ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا شما گوما جڑت کت کنے۔ دومی موبائلی کلوہ، آئی موبائلی کلوہ دیم دیگ ءِ واسطہ وتی موبائل ءِ نبشتہی جاہ ءَ برویت، وتی نام و جاگہ ءِ نام، کسانیں دکہی ءَ پد گڑا ہما بنگپ، ہما سرحال و ہما بابت ءَ گپ و تران کنگی انت۔ مرچی راستی ءِ سرا گپ جنیں۔ بندات ءَ کائیں چندے دانکانی نیمگا۔ مڑہداراں گوشنت کہ ہرچ مردمے ءِ تہا راستی ءِ گوشدارگ ءِ ہاٹیگ مہ بیت۔ ہرچ مردمے ءِ تہا راستی ءِ گوشدارگ ءِ ہاٹیگ مہ بیت، گڑا چہ آ مردم ءِ گورا راستیں ہبر کنگ ءَ وتارا بہ پہریز، پرچا کہ آ تئی ہرچ ہبر ءَ رد کنت، تئی ہرچ ہبر ءَ را دروگ کنت و وتی ردیانی بار ءَ ہم تئی سرا لڈگ ءِ جہد ءَ کنت۔ نوں ما گندیں کہ چاگرد ءِ توکا انچیں مردم ہستاں کہ آ راستی ءَ ہچبر گوشدارگ ءِ استطاعت ءَ نہ داری، بلکنا آ، ما بگوشیں کہ راستی ءِ سگ و اوپار ءَ کت نہ کن و راستی ءَ گوشداشت کت نہ کن۔ اگن تو آئی ءِ کرا یک تچکیں و راستیں گپے بجنے، گڑا آ برانز گیپتیں، آ تئی سرا زہر گرگ ءِ جہد ءَ کنت و ترا جنگ ءِ ہم جہد ءَ کنت و گوں تو نارزا ہم بیتیں، ترا زاہ و بد و رد و کٹیٹا و پٹیٹاہیں ہبراں ہم گوشگ ءِ جہد ءَ کنت و کنت ایشاں۔ بہرحال، مرچی ہمے بنگپ و ہمے سرحال ءِ سرا گپ جنیں، بلے دیوان ءِ توکا ما جہد کنیں کہ شمارا دازیں پیشے ءِ بارہ ءَ یا داز ءِ بارہ ءَ کمے سرپدی بدییں۔ مڑدراں، داز ءِ سے تہر انت و داز ءِ سے تہر سک باز نامدار انت و مشہور انت و سورگ، ریدگ و پرک۔ پرک ءِ ہما پیش چہ درستاں چہ شرتر انت۔ و دومی ریدگیں پیش انت کہ سک مہر انت، محکم انت و ایشی ءِ تاک نہ سد انت و نہ کہ بر انت۔ پہ سواس و ساد و بند ءَ سک باز شر انت و جوان انت۔ و سہمی سورگیں پیش انت کہ ایشی ءِ تاک چکگ و ہما چکاسگ ءَ سد انت۔ داز بزاں گیڑ، داز ءِ گیڑ یا پیش ءِ ہما سرجمیں درچک بڈل و داز ءِ چک کہ ما گندن نے کہ آ کشگی گوشگ بنتیں و چک و ہما کشگی کہ کشگ بنتیں بڈل، بزاں کہ داز ایں، آئی چک ایں و کشگی ایں۔ پیش کہ استیں بزاں داز ءِ لٹ کہ چہ ایشی ءِ تاکاں بازیں درپ و چیرگیج، ساد و بند، سواس و دگہ بازیں چیزے بزاں گوپگ و جوڑ کنگ و تیار کنگ و ہڈ کنگ بیتیں۔ پوس کہ گوشگ بیتیں بزاں ٹٹ ءِ وڑیں یک پوسے و تنکیں پوستے کہ کلمپوگ آئی ءَ را پر انت و کلمپوگ ءِ ہما کہ بنلٹ انت، بزاں پیش ءِ بنی بہر کہ برگ ءَ رند پکنز کہ ہشک بنت انت و بزاں آئی ءَ را ڈنڈیسک گوشنت۔ و ہما بندیک رنگیں یک بارگیں تارے کہ ظاہر بیتیں، پیش ءَ چہ آ پر انت۔ و ما گشاں کلڑ۔ کلڑ بزاں ہما ہوش و کانز کہ آئی ءَ را کونر پر بیتیں و کونر داز ءَ بر انت و کوش یا کہ ما گوشن ہما اجگیں کوش ءِ بہر کہ گرگ ءِ تہا مان انت و آئی ءَ را کشنت و آئی ءَ را ہم ورنت و باز مردم آئی ءَ را نارشت ہم کنت۔ و پرک ءِ داز ءِ ساد، پرک ءِ بزاں داز ءِ ہما کہ ذاتے استیں و چہ ریدگ ءَ چہ بزتر بیتیں۔ و آئی ءَ را کر مشنت و باز آئی ءَ کرنت و مشنت، بزاں تابے دیانت، گڑا ہمے سادہ ہمے چی ءِ پرک ءِ ریدگیں چیا چی زورنت، پیشا چی زورنت و آئی ذریعہ چی آس روک کنگ بیتیں۔ پکنز بزاں داز ءِ بنڈ یا کہ کنڈ کہ ہشک بیتیں، گڑا دار ءِ جاگہ ءَ آئی ءَ را کارمرز ہم کننتیں۔ گڈگ کہ کونر ءِ تہا یک ڈڈ و گلڑیں یک دازے کہ مان بیتیں، آئی ءَ توم گوشگ بیتیں و ایشی ءِ بازیں دمگاں بلکنا زورنت و تسبیح ہم جوڑ کناں و ایشی ءِ ذریعہ ءَ گونڈواں لیٹوئی لیب ہم کتگ۔ و کم بزاں گیڑے ہما پتنیں یا ہشکیں پیش کہ تری ءَ آئی ءَ را برنت و پدا زورنت و سر پہ سرا نادیننتش و سنگش چکے دینت کہ بلکنا نظم ایت انت و پتنا پتن بہ بیتیں کہ ایشاں پہ لوگ ءِ سرا بلکنا ہما پوسا کارمرز کنگ بنتیں۔ و کمب کہ آئی ءَ بر انت و کمک کمکا پرچننت و ہیر کننت و ایشی ءَ ہر یک دمگے ءَ دگہ نامے دیاں، چوشکہ چانگ، نکان، نپاد و دگہ دگہ۔ ہر یک دمگے ءَ جتا جتائیں نام بنتیں، بلے بازیں نام کہ مئے کیچ ءِ ہلکا کہ گرگ بنتیں، گڑا آ دگہ ڈولگ بنتیں و تئی کلانچ ءِ حد و حبیلاں دگہ وڑ اے ناماں گوشنت۔ چوشکہ مرچی ما داز ءِ پیش ءِ بارہ شمارا ہم چیزے سرپدی دیگ ءِ جہد کت اور مرچیگیں مئے بنگپیں بزاں راستی و راستی ءِ گوشدارگ، راستی ءِ آٹیگ مئے گوش مئے توکا چون چہ وڑ مان بیتیں۔ دیوان ءِ بنداتا یک پربندے، پدا شمئے ٹیلیفوناں دیوان ءِ براہ جوڑ کنیں، شمئے ٹیلیفوناں دیوان ءِ تہا ہوار کنگ ءِ جہدا کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑاہداراں، لہتے بتل ہم کہ یکے پتر ءَ گوات بارت۔ یکے پتر ءَ گوات بارت و چاپ کہ جنگ بیتیں، گڑا چاپ یک دست ءَ توار نہ کنت۔ دریا پہ شلونچگ ہلاس نہ بیت و تاسے آپ 100 سال ءِ وپا، تاسے آپ 100 سال وپا۔ آزمان پہ لنکک چیر نہ بیت۔ ہوراں گوارگی نہ انت، نیمون ءَ گوریچے کنت۔ ہور کہ گواریت کہ مئے نگن کپ انت، ہور نہ گواریت مئے نگن کپ انت۔ گوشنت کہ لج نہ کنت کلیرا کہ بے تاک بر کنت۔ چہ لجبریں جنک ءَ ماتی سنٹے گہتر انت۔ نامرد پہ شگان مرد نہ بیت۔ مڑاہداراں، بلوچی بتل انت کہ ما گوں شما شیئر کت انت و شما ہم گوں من جڑت کت کن ئے کہ راستی ءِ گوشدارگ ءِ ہاٹی و شما ہم مارا اے گپ ءَ بگوش ئے۔ و ما ہمے امید ءَ چہ پر امید آں کہ چہ تعلیمی چوک ءَ عبدالباقی جاپان گوشداری، چہ زور بازار ءَ حیدر علی گوشداری، چہ آپسر ءَ بانک نازش گوشداری، شمع مسکین ہم گوشداری، بانک شاری ہم چہ تربت ءَ چہ مارا گوشداری و چہ بوگ زامرانی بازار ءَ چہ اسد برکت دہانی ہم مارا گوشداری و ہمے دابا جنید نور شاہی تمپی گوں ہمراہ گوہارکاں نشتگ و مارا گوشدارگ ءَ انت۔ عبدالرشید ڈنڈاری چہ آپسر ءَ مارا گوشدارگ ءَ انت۔ مستری سرور چہ جوسک ءَ مارا گوشداریت۔ و ما اے کلیں گوشداروکانی گوں دل ءِ جہلانکی ءَ منتواراں۔ بلے شمئے ٹیلیفون کہ لگ انت گڑا دیوان گیشتر ڈولدار و گیشتر جلوہ ناک بیتیں و تہنا ما کہ چپڑ چپڑ بکنیں گڑا منی اے نظام بے تام بیتیں دیوان۔ راستی مردم مئے چاگرد ءِ توکا ہستیں کہ آ تچک و راستیں گپا جنت۔ و بلوچی ءَ یک دگہ بتلے ہم ہستیں کہ لٹا پہ براتا بور، گپا پہ حق بکن، یا گپا پہ حق بکن تو لٹا پہ براتا بور۔ بزاں اگاں تئی برات دزیں، تئی برات اگاں شدتیں، شیطانیں، آئی ءِ توکا ہرابی خصلت مان آں، گڑا آئی ءِ اے گپاناں چیر مدے۔ و اگاں ناں کسے تئی براتارا کہ جنگ لوٹی، گڑا تو وتارا دیما بدے۔ پمشکا بلوچ ءَ گوشتگ کہ گپا پہ حق بکن و لٹا پہ براتا بور۔ نوں ہر مردم ءِ تہا کہ راستی ءِ گوشدارگ ءِ آٹیگ مان بیتیں، گڑا یقیناً آ مردم راستیں ہبر کنت و آ مردم ءِ توکا کہ راستی ءِ ہما گوشدارگ ءِ ہاٹیگ مہ بیتیں، گڑا چہ آ مردم ءِ گورا راستیں ہبر کنگ ءَ وتارا بہ پہریز ات۔ پرچا؟ پرچا کہ آ تئی ہرچ ہبر ءَ را دروگ ءَ گوں بدل کن، تئی ہرچ ہبر ءَ را رد کنگ ءِ جہد ءَ کن و وتی ردیانی بار ءَ ہم تئی سرا لڈتیں۔ ٹیلیفون لگگا نہ ہم، نزاناں یک کرونگے اتک و پدا سست شت۔ برے برے کاردامیانی ایشو بوت کت کنت شمئے نیمگا و برے برے مئے نیمگا ہم ایشوز بوت کت کناں، جیڑہ بوت کت کناں۔ جی، ٹیلیفون لائن میں چیک آؤٹ کت، شر ات۔ گڑا تنا وہد تک یک پربندے شمئے گوشانی ندر کنیں، اگاں ٹیلیفونی کہ کیتیں گڑا آئی ءَ را ہوار کنگ ءِ جہد ءَ کنیں۔ جی، گڑا پربند ءِ نیمگا نہ رویں، بلکنا کائیں ٹیلیفون ءِ نیمگا۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، جنید جان، چون ئے تو، جوڑ ئے؟ الحمدللہ، شکر، جوڑ وش ئے، برابر ئے۔ الحمدللہ، یقیناً دو روچ ءِ غیر حاضری ءَ شما بوتگے بور گوں ہمراہ ریڈیو ءَ، بلے ما غیر حاضر بوتگیں و آئی ءِ سبب ہمیش اتنت کہ بجلیانی برے برے ہما نزوری بنتیں و دومی نیمگا مئے قومی شنگکاری ءِ تکا پروگرام بنتیں، ما مجبور بیں کہ پروگرام ءَ نیاں۔ جی ہو، بالکل راست گوشگ ئے۔ ما سک بور بوتگاں، بلے شکر ما برے لین نہ بیتیں، برے ہم شنگکاری کاینتیں برزا چہ۔ جی۔ نوں مردم برداشت کنگی، اللہ پاک شمارا سلامت بکن کہ جی، آمین۔ آمین بات۔ پروگرام کنے اور شادی وتی شیرکنیں گپاں میں سلام جی، کنے۔ جی، جی، نا، شمئے مہر و مہروانی، مہروانی انت۔ اور ریڈیو توار سلہی ءَ پیداک شمئے کرا؟ جی، جی، ہاں، بالکل، ماشاءاللہ، صاف ہیں۔ صاف، سلہی ءَ پیداکیں، برزیں پیداکیں۔ مرچی ما راستی ءِ بارہ گپ جنگا ایں کہ بازیں مردم ءِ توکا ہما راستی ءِ گوشدارگ ءِ ہاٹیگ مان نہ بیتیں۔ آ بالکل راستی ءَ را برداشت نہ کنتیں۔ آ گوں تو جنگ کاں، آ گوں تو مڑگ ءِ جہدا کاں، ترا زاہ، بد، رد، یک چیہے نفرتے کہ آئی ءِ نیمگا چہ در کیتیں۔ گڑا یقیناً اے ڈولیں مردم ہمے چاگرد ءِ توکا استاں۔ او اے ڈولیں مردمانا شما چون گندئے؟ جی ہاں، بالکل راست گوشگ ئے، پرچا کہ راست گوشی، دراصل ءَ گپ ایش انت کہ راست گوشی مردم انوں کس ءَ دوست نہ بیت۔ یک مردمے اگر راست بگوشی، جی۔ گڑا اے مردم ءِ گپ ءَ کس گوش نہ داریت، غور نہ کنت۔ بلے۔ انی چہ دورے اتکا کہ ہما مردم دروگ بندی اور 420 کن، اے وڑیں ہبر کن، گڑا ہما مردم ءَ گیشتر دوست دارنت۔ بلے یک گپ چی کہ لالا جان کہ راست گوشیں مردم ءِ راہ سیدھا تچک بیت مدام اور اللہ پاک بھی، اللہ پاک بھی دوست بیت راست گوشیں مردم۔ جی، بالکل صحیح گوشے۔ لک منتوار، لک منتوار۔ تو باز جوانیں گپ جت اور یقیناً مارا ہوں سرپدی دات۔ گڑا ما گندیں کہ یک مردمے توکا کہ راستی ءِ گوشدارگ ءِ ہاٹیگ مان نہ بیتیں۔ و آ ٹھیک ایں، راستی ءَ گوش مداری، ہما دیوان ءِ جند ءَ یلہ بداں بروتیں، بلے پدا زاہ و بد و جنگ و دعوا و زہری و قہری بایدیں مکن۔ تو چے گوشے؟ ہیلو۔ جی، آواز نہ آہگا ہے منی؟ جی، جی، پیداک ایں۔ جی، ہاں، لالا جان۔ اے وڑیں مردم چاگرد ءِ توکا باز ایں، راستی، اے مردم راستیں گپاں یا گپ ءِ توکا جذباتی بی اور بد رد کنتی اور کسے کہ مردم، دومی مردم اور پریشان بھی کنتی۔ پرچا کہ راست گوشی مردم انی پاک ما، لالا جان، ما انی بچاراں کہ ما اگاں یا مردم یک راستی گپا راست گوشگا ایں، بلے ہمے مردم کس ءَ دوست نہ بی، یک چہ دروگ بندگ ءَ خرابی کنگ ءَ ایں۔ مئے ہمے چہ نزور جانگ بی کہ یک مردم دروگ بندگ ءَ ایں یا غلط کنگا ایں، بلے ما اے مردماں نہ چاراں، نہ گوشاں کہ بھئی اے تو دروگ بندگا اے، گپ ءِ سرا تو غلط کنگا ئے۔ جی، جی۔ کہ استیں کہ مئے ہمدا چہ مئے کمزوری کہ ما صحیح ءَ صحیح نہ گوشاں اور غلط ءَ غلط بھی نہ گوشاں۔ ما غلط ہر چکہ غلط بگوشاں، گڑا مئے ہما چاگرد پاک پلگار بیتیں، صاف بیتیں، بلے مارا ترسی، منی نزا مارا ترسی۔ و ما اے ڈولیں مردماں چہ سک ترسیں۔ جی، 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 لالا جان، یکی شو ترسی، دومی گپ اش کہ یا مردم راگی، یا کشی ما، منی دوستیں مردم اے گپا جنگا ایں، ما اے گپا نہ پروشیں، اور آ منا چہ ناراض بیتیں، اور گپ اش کہ منا دنیا کارا چہ کاریں، اے وڑیں بازیں گپے کیت توکا۔ جی، لک منت وار آہگے گوما جڑگے اور شریں وڑی ءَ گپ و تران کنگے اور چہ منی نیمگا منی گوہارکانا گپ پڑی سلام سر بہ بیتیں، من گوانکی موجانی جی، وعلیکم السلام۔ آنی طرفا بھی وڈی بارے سلام۔ جی، وعلیکم۔ رسیتیں کہ آں باز انتظار کتا، جی۔ دو سے روچ تو نتکگے۔ جی۔ گڑا شما نامی گوشتا کہ مرچی لالا جان پروگرام نہ بوگا۔ منی نزا گوشتگی، منی نزا منی گوہار، منی نزا، جی۔ جی، بالکل۔ منی نزا منی گوہار گل بوتگاں کہ مرچی نیاتکا قدیر چپڑ چپڑ ریڈیو ءَ گپے نہ جتا۔ ہاں، جی، آواز، ٹیلیفون کٹ بوت، بلے نہ چوش نہ ایں، اے شمئے مہر و مہروانی انت کہ شما مارا گوش دارے اور شما مارا مئے ودارا کنے و دیوانانی ودارا کنے۔ اور بہرحال شمئے مہر کہ سلامت باں، گڑا مارا درد نہ رنجیناں۔ تنا وہد تک رویں پربند ٹریک تیار ایں، اگاں ٹیلیفون کے کہتے ہیں گڑا ہوار کنگ بیت ایں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ ہواریا یوٹیوب چینل ءَ ما ہم گوں شما تران کنگ ءَ ایں۔ ترس، بیم، اے یک بلاہیں عیبے۔ واجہ شیخ سعدی گوشیت کہ یک رندے من گوں چندے ہمے شامی مردماں سپرے ءَ رہادگ بوتاں۔ گڑا آ دور و زمانگ ءَ ہما کوہی راہزن و دز سک باز است ات و بازیں کاروان اش ہماہاں پلیتگ اتنت و چرے دزاں مارا ہم ترس و بیم دل ءَ ہست ات۔ مئے نگہپانی ءَ یک مزن زوراور و تمردیں ورناہے کنگ ءَ ات و اے جان ءَ پہ زور و نروٹی ات۔ ایشی ءَ وتی ہما زور ءِ کمال راہ ءَ پیش داران ءَ کت۔ اگاں دیوالے دیما اتکگ ات، گڑا تیلانکے داتگ ات و دورے داتگ ات ئے۔ و اگاں درچکے و بنڈے دیما دیستگ ات ئے، بگل ءَ کتگ ات و وتی ہما زور و تمردی ءَ گوں بن و ہنڈالاں گوتکگ و دور داتگ ات ئے۔ آ گوں جنگی ساز و سامان ءَ شر سمبہتگ ات۔ و آئی ءِ بالاد ءِ پزوری و شہزوری برداشت بے درور ات۔ بلے آئی ءِ گیشتریں وہد وتی ہما لوگ ءَ گوں ناز و نایاپتی و لاڑکی ءَ گوازینتگ ات۔ و دنیا ءِ سکی و سوری، ترندی و نرمی آئی ءَ ہچبر نہ دیستگ اتنت۔ و آئی ءَ ہچبر چشیں سفر نہ کتگ ات کہ آئی ءِ چماں شہزور و دلاورانی ہما جنگی زہمانی آسی ترپش یا کہ ہما شہم بزاں نہ دیستگ اتنت۔ و ناں کہ آئی ءِ گوشاں جنگی ورناہانی اوگام و بلکنا نکارہانی توار آئی ءَ اشکتگ اتنت۔ آ گوشی کہ ما کوہانی ہما تہا یک شیپے ءَ کہ رہادگ بوتیں کہ اناگت ءَ چہ یک کوہے ءِ پشتا دو کوہی ہما ڈونگ در اتکگ ات و مئے دیما مان ترتگ اتنت۔ یکے ءَ لٹے و دومی ءَ جوہانے کلگی ءِ ہما پنجگے بزاں دستا ات۔ وہدے کہ آیاں گوں مارا جنگ کنگ ءَ دیما کہ آ جنزان اتنت، گڑا من دیم گوں وتی ہما پاسبان و ہما چاروگ کہ مئے چاروگ ات، مئے چارو ات، گڑا ہما سوہوئیں ساربان ءَ ات، ساربان ءَ کت کہ گوشت کہ چے چارئے، نوں وہد انت کنز دیما و ایشانی روتاں شنگین۔ بلے من چہ ورناہ ءِ بیدلی ءَ سک اجکہ بوتاں۔ و ہمے وہدی چہ آئی ءِ دست ءَ زہم و اسپر کپت انت و درہگی بنا کت۔ ما لاچار بوت و وتی مال و منال، وتی درستیں ساز سامان، سلاہانی ہواری ءَ آئی ءِ دست ءَ دات انت و آہانی دست ءَ دات انت دوئیں ہما ڈونگانی و وتارا چہ آیاں رکینگ ءِ جہد کت و گوں ہالیگیں دستاں دیما جنزان بوتیں۔ پمیشکا گوشنت کہ ترس رب ءِ شریں، انسان ءِ ترس خرابیں۔ تو ہمینچو ترسے، ہمینچو تئی واسطہ نقصان بار بیتیں۔ عبدالرشید ڈنڈاری تئی لک ہزار وار منتوار کہ تو گوشے قدیر جان، من ترا گوش دارگا اوں، بلے منی طبیعت خراب انت، پون کت نہ کنیں۔ عبدالرشید ڈنڈاری، اللہ ترا صحت عاملہ و کاملہ و عاجلہ نصیب بفرمائینیت و ہر کس کہ نادراہ انت، ہر کس کہ بیمار انت، شفاء دیوک رب ذوالجلال انت۔ مئے گوں ربا دعا ہمیش انت دائما کہ ہرچ ڈولیں بیماری ہست، آئی ءَ را شفاء عاملہ و کاملہ عاجلہ نصیب بفرمائینیت اور آئی ءَ را تندرستی، توانائی و آئی ءِ جانا ہاٹیگ مان بکنت و آئی ءَ پدا پیش ءَ چی بلکنا شرتر توانا و تندرست بکنت۔ بہرحال مئے دعا گوں رب ءَ ہمیش انت۔ عبدالرشید ڈنڈاری تئی لک ہزار وار منت وار۔ و یک کلوہے منی دیما ایریں، شمع مسکین ءَ گوشی، مدام وشیانی ساحلاں بباتے۔ آمین ثم آمین۔ و دیمتر گوشیں کہ راستی دو تہر ءَ بنت، یکے ہما کہ گدے بہ بیت، گدے بہ بیت، گوشگ بیت راستی۔ ہما کہ گدے بہ بیت، گوشگ بیت راستی۔ چپی و راستی۔ جی ہاں۔ من نوں ما سمجھتا غلط۔ گوشی یکے گوشی گدے نا، گدے چپ و راستی ہستے نا۔ راستی ءِ دو تہراں۔ راستی ءِ دو تہر بنت و یکے ہما کہ گدے بہ بیتیں گوشگ بیت کہ اے راستی کنگ یا کہ چپی کنگ۔ و دومی ہما کہ گپے جنگ۔ بزاں راستیں گپے جنگ، بلے اے زمانگ ءَ ہر چیز ہما چپگان انت۔ بزاں الٹ سلٹ انت، معاملہ چپ انت۔ گڑا اے دور ءِ مردمانی جند ہما چپ و چوٹ انت و کجا راستیں گپ درشان کننت۔ و ہر جاگہ کہ تو روئے یا بروئے، ہچ بر بندات ءَ ترا راستیں گپا تو اودا نہ گوشیت۔ راستیں گپا نہ گوشیت۔ و باریں چنچو واری ءَ عذابی ءَ پد نوں راستیں ہما گپا پدر کنت۔ بلے باز رندا مردما جست بکن ئے گڑا آ تئی جنگ ءَ پاد کئیت۔ جی ہو، تو راست گوشے، من اے وہدی وتی ہنکین ءَ نشتگ و گوش دارگ ءَ آں و شما زانت کہ منی ہنکین کجا انت و گوش دارگ ءَ، درس گوش دارگ ءَ آں، بلے لہتیں مردم کنجوس، مکی چوس جوڑ بوتگ انت۔ چونیا؟ بہرحال، تئی کنجوس و مکی چوس جوڑ بوتگ انت، بلے ادا باز وشیں گپے تو جتگ ات کہ راستی ءِ دو تہر انت، کہ یکے و گدے چپی و راستی انت، بلے راستی انت، چپی ہم استیں، راستی ہم استیں۔ لک منتوار۔ و دومی تو کنجوس مکی چوس گوشتا، من نزاناں کیا را گوشتا، تو چو لوٹگا ئے چی ہی چیزے لوٹتا یکے کرا یا کہ نا، اے بابتا ہم مارا سرپدی بدے گوں، تنا وہدا تک ما ہم سرپد ببیں۔ گڑا یک ٹریکے نیمگا رویں، یک پربندے نیمگا رویں، یک جوانیں پربندے شمے گوشانی ندر کنیں و ہر کسی کہ ٹیلیفون لگیتیں گڑا دیوان ءِ براہ جوڑ کنگ بیت۔ جی، ریڈیو پاکستان تربت ءِ توار، ما لوٹیں گورے پربنداں تنویر نظر ءِ گا چہ شما چی موقع انشاءاللہ کہ زندگی بیتیں پدا گوں شما ہمے دابا نندیں و دیوان کنیں۔ و یک کلوہے انو اتکا، گوشی من چہ کسا ہچ نہ لوٹتگ و تئی گوشداروکاں گوشگا آں کہ نا فون کننت، نا کہ میسج۔ گوشدارگ و کنجوسی بایدیں، گوشدارگ و کنجوسی بایدیں مکنن۔ تو چوش نہ، چوش انت بزاں۔ بلے، بلے، تئی وتی چی ہیں، بلکہ بوت کت کم عبدالرشید ڈنڈاری ہمارا کلوہ را داتگ کہ ما بیماراں و بازیں گوشداروک کہ استیں، آہانی فونا بلکہ نہ زر مان نہ بیتیں یا دست گٹ بنتیں، برے برے دپ گٹ باں و پمیشکا لوٹیں اجازت، اللہ گنجیں رحمتانی ساہگا بات۔